ہاں، نو کمو گرمی وشتریں دے، موسم وش بیانے۔ وعلیکم سلام۔ بچہ تو کجا روئے؟ مرچاں چکر رے، چکر رے، شپا دیرا لوگا کائے وپسگا۔ اے انجوائن چیے؟ مردم ترینا۔ بگو ترن ما زانے انجوائن، انجوائے چی؟ انگلش ما ہر چیزا میارے گوں۔ ڈاڈے۔ پیسہ دے چیزی، پیسہ و کٹے تن چی ترگا۔ بابا پیسہ نو گران نہادی، پیسہ نی سوبگی نے من وتا چائے موڑا گپتا، من نورانے میں سبی گون چائے کنانے۔ بلے ون آور ہے۔ گڑا بزور شر ون آور ہے، شما نو بچا نو نزانا نا زر کجا ون آور ہے۔ شما کمائینے، ہما مردم کمائینے، گڑا ما زر دوستیا زانا۔ شما نزانے کجا کہ صدیا بزیر، بلے ڈبا زیر برو پسیلا آپ مان کم جانے شوداں۔ او۔ چوک ہم یکین ہے؟ یہ ہم یکین ہے مرگی پادگ۔ او۔ ہار نہ کنا، دندا نہ کنا۔ ہاو، موسم ہمشیں وش بیانے۔ موسم وش بیانے، او۔ ہاو۔ اوکے۔ پر کتاں پا؟ ہاں، بنند، بنند، پر کتاں؟ ہاو۔ ہاں۔ ارے گپے گوشاں۔ ہاں، بگوش۔ ما رواں جانی شودا مہماناں جست کن، برے ورگش وارتا انا ہو۔ صحیح، صحیح۔ ارے۔ واجہ، تو ورگ وارتا اتکگے یا وارتا جی، ہو۔ نوکی ورے؟ وارتا، مہربانی۔ نوکی ورے اگی؟ وارتا۔ ہاو۔ چون گرمیں مرد جانی شودی سرد تری۔ اے، ایشی کلام بجن، ایشی آپ مان نہ کتگاں۔ بچہ پیجو؟ او پیجو۔ بچہ پیجو۔ بیا۔ ہاں ابا۔ تو بچہ اے من تر نگو پسیلہ پر کن۔ اور من پر کو۔ گڑا مچینا ہچ بالٹیاں آپ مان نے۔ ما و کموٹ آپ مان کو، ہمیں پر نہ بی کموٹ۔ اے ترا کلام گوں یا اکلا بجن، تو کموٹ مان کو، من ترا گو بالٹیاں نش مان کن۔ تو وگ پر کن، ما نش پر کو۔ چونی تو بے عقلی چپ کی، تر کس بہا نزیری، تر بہا بکتے، بلے بہا ہوں تر کس نزیری۔ کم بے عقلی ہے۔ ہمیشہ بالٹیا بر پر کن بیار۔ بالٹیا۔ کموٹ پر کتا وتی سر ببر چپ کیا۔